چینل جیڑھا سٹارٹ کیتا ہے، تے اگر تساں میکوں سݨدے پئے وے نا، کوئی سپورٹ کرو، پروموٹ کرو۔ اے سارے وسیب دے لوگ ہن، سارے وسیب دا ٹیلنٹ ہے۔ اگر اساں تساں نے پروموٹ نہ کریسوں تاں کون کریسی؟ تے اللہ پاک سلامت رکھیسی۔ جزاک اللہ۔ جی کمال محمد طارق بھائی۔ السلام علیکم سنگت، میں ہاں بشیر لاشاری تے تساں ݙیہدے پئے ساݙا YouTube channel A S Saraiki T V. تے سنگت، اساں اس وقت موجود ہیں میلہ عنایت شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے دربار تے، تے اساں اتھاں تہاکوں ݙکھیندے ہیں ماحول میلے دا۔ تے ساݙے نال رہسو، اگر ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے ساݙے چینل تے لازمی وزٹ کریسو۔ کمال محبتاں سنگت۔ جی سنگت، اساں موجود ہیسے ہک ٻئے دوست کولوں تے میلے دے وچ انہاں کولوں پچھدے ہیں کہ کیڑھی جاہ توں ہن اور اپݨی دکان لائی کھڑے ہن، اٹھاں دے واسطے ڳانیاں، ٹلے، جھانجراں سب شے گھدی کھڑے ہن تے انہاں کولوں پچھدے ہیں کہ کیویں اتھاں میلے تے آئن، لوگ محبت کرݨ والے ہن، کیسے لوگ ہن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی۔ بھائی جان، کیا نام ہے؟ محمد سانول۔ محمد سانول، کیڑھی جاہ توں آئے ہو بھائی جان؟ کلور کوٹ، ضلع بکھر۔ اچھا، اے ݙسیسو کہ تساں اتھاں آ کے دکان لائی ہے تے اتھاں دکان لا کے کیا فیل کریندے پئے ہو؟ دکان لا کے ٻہوں اچھا فیل کریندے پئے ہیں۔ دکانداری ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ ہور اٹھاں والے سارا تعاون کریندے پئے ہیں۔ میلہ ماحول ٹھیک ہے، ٻہوں اچھا میلہ ہے، ہر سال آندے ہیں۔ جی ماشاءاللہ، جیویں کہ بھائی ہݨ ݙسیندے پئے ہن کہ اتھوں لوگ محبت کرݨ والے ہن اور اچھا میلہ ہے اور اچھا فنکشن ہے۔ اے زیارت وانی ترے سو۔ بڑا، بڑا، بڑا۔ اوئے۔ چل۔ السلام علیکم سنگت، میں اس وقت موجود ہاں میلے دے وچ تے ساݙے نال موجود ہن ساݙے تھل دی شان، ساݙے لیے دی شان، بلکہ تھل دی نہیں، لیے دی شان، عارف سمیع صاحب۔ انہاں the channel ہے یوٹیوب لیے دے واسی دے ناں تے، تے انہاں نال ملدے ہیں تے انہاں کول سوال جواب کرنے ہیں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے بلال بھائی، ٹھیک ہی ویسے؟ الحمدللہ بھائی جان، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ کرم اللہ پاک ذات دا سائیں۔ بھائی جان، تساں جیویں کہ ساݙے ضلع کوں پروموٹ کریندے پئے، ماشاءاللہ، ٻہوں ہی اچی لیول تے۔ تے اساں وی اپݨے وسیب دے وچ سرائیکی چینل بݨائے، اے ایس سرائیکی ٹی وی۔ تے اساں اپݨے علاقے کوں پروموٹ کریندے پئے ہیں۔ تے ساݙے ویوراں کوں کجھ آکھݨا چاہسو؟ سر، میکوں مل کے ٻہوں خوشی تھی کہ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے مشن تے کم کریندے پئے ہن۔ زیادہ تر سارے جیڑھے لوگ ہن، او اپݨی ثقافت، اپݨی زبان تے بعض وقت شرمندگی محسوس کریندے ہن۔ جی، جی۔ تے میکوں ٻہوں خوشی تھی کہ انہاں دا اے سرائیکی چینل جیڑھا سٹارٹ کیتا ہے۔ تے اگر تساں میکوں سݨدے پئے وے نا، کوئی سپورٹ کرو، پروموٹ کرو۔ اے سارے وسیب دے لوگ ہن، سارے وسیب دا ٹیلنٹ ہے۔ اگر اساں تساں نے پروموٹ نہ کریسوں تاں کون کریسی؟ تے اللہ پاک سلامت رکھیسی۔ جزاک اللہ۔ جی کمال محمد طارق بھائی۔ لاؤ، کچا ہے، پیدل ونڄو۔ لاؤ۔ لاؤ۔ اے سپاں وانگوں سوکڑی، اے ناگراݨی سپݨی ݙیکھو۔ آج قبر والا بلو بھی دیکھو۔ وݙا ببر شیر ولوں چین والا ککڑ بھی، امریکہ والا بھلمانس بھی دیکھو۔ ملکی غیر ملکی جانور دیکھیں۔ ہنس پکھی چھٹے موتی کھانے والا۔ آگے کے آ جاؤ، آگے کے آ جاؤ، 30 روپے کا ٹکٹ ہو گیا۔ پانی میں رہنے والے جانور، نئے نئے جانور، ہوا میں اڑنے والے پرندے، نئے نئے جانور، نئی نئی چیزیں۔ ہر رنگ کا، ہر ملک کا جانور زندہ ہے اس کمپنی میں۔ یہ کوریا کے ملک کا ایک نیا جانور آیا ہے۔ کوریا کے ملک کا نیا جانور بھی دیکھو۔ وہ کون سا جانور ہے جو کوریا ملک سے آیا ہے؟ بالکل نیا جانور ہے، زندگی میں پہلی مرتبہ دیکھیں گے جناب۔ ایسی چیزیں۔ ہاں جی۔ دو کو کارٹن۔ کارٹن کیݙے کیݙے؟ ہاں، پونے شکر پارے، 5 5 کلو، 6 6 کلو پائے۔ ہاں۔ کتنے لانے بھائی جان؟ ہیلو۔ سے دوستاں نال گپ شپ کیتی سے۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہو تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو تے ساݙی ویڈیو کوں لائک شیئر وی لازمی کریسو۔ کمال محبتاں سنگت۔